رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، حق جاریہ۔ نعرۂ حیدری، یا علی۔ حق اہل سنت۔ زندہ باد۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ لاہور دا قلندر آکھ ڳئے کہ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ عمل جوان دے سوہݨے ہوسن، حسین ہی راضی ہے، حسین دا نانا ہی راضی ہے۔ ہاں، سبحان اللہ، صحیح، ماشاء اللہ۔ شریعت دی پاسداری ہووے کونا بندے کوں، نہ حقوق اللہ دا پتہ ہووے، نہ حقوق العباد دا پتہ ہووے۔ حقوق اللہ دے حوالے نال در دے اتے مسجد کھڑی ہے تئی، اینکوں نماز نصیب کائنی۔ اذان دی آواز ایندے گھر وچ آندی پئی ہے، ایندا موبائل بند نہیں تھیا، ایندی ٹی وی بند نہیں تھئی، ایندی ایل ای ڈی بند نہیں تھئی، ایندیاں چہیں چلدیاں پئین، یاری دوستی چلدی پئی ہے، دنیا جہان دے یکے کم چلدے پئین، سارے کماں واسطے ٹائم ہے ایندے کول۔ دکانداری وی کر گھندے، اساری وی کر گھندے، مستریاں دا کم وی کر گھندے، ٻنے بݨا گھندے، پاݨی لا گھندے، اے جناب والا یاریاں بھگتا گھندے، شادیاں بھگتا گھندے، سارے کم دنیا دے کر گھندے۔ بیمار اوں ویلے جے ویلے عشاء the time تھیوے۔ ہاں۔ نہیں سمجھ آئی؟ حق ہے، صحیح حق ہے۔ مطلب جیکوں حقوق اللہ دا پتہ کائنی، 5 سال تھی ڳن، 10 سال تھی ڳن، جوان قرآن چا کے نہیں ݙٹھا، اللہ دے قرآن دی زیارت تاں کراں چا۔ نبی سائیں نے فرمایا، جیندا ارادہ ہووے، من اراد ان یتکلم ربہ فلیقرأ القرآن۔ پاک نبی نے فرمایا، جیڑھے مسلمان دا ارادہ ہووے جو رب نال اڄ ڈائریکٹ الواواں ہا، رب دے محبوب نے فرمایا، قرآن چا کے توں پڑھ بیٹھا، ہی سمجھیں جو خدا تیرے نال الویندا بیٹھے، توں خدا دے نال الویندا۔ ہاں، سبحان اللہ، صحیح، ماشاء اللہ۔ قرآن تیکوں نصیب تھیوے کونا، ہاں۔ نماز تیکوں نصیب تھیوے کونا، دھی بھیݨ دا حق، علاقے داری، شرم حیا، ہمسایاں دا حقوق، قرآن مجید دے ہر صفحے دے اتے حقوق العباد دی خدا نے ڳالھ کیتی ہے۔ حقوق العباد دا جوان کوں پتہ نہ ہووے، چا قرآن مجید، پنجواں سپارہ سورۃ النساء، پنجویں سپارے دا پہلا پا سورۃ النساء دی آیت نمبر 35، 36، ایہو تاں گھر ونڄ کے قرآن پڑھیں جو خدا ساکوں کیا ݙسائے۔ ہاں، ہاں۔ جیڑھے حق حقوق خدا ݙسائے نا، اساں پورے کر ݙکھائے۔ مطلب ہے بندہ حسین دے ناں تے وی روندا بیٹھا ہووے، بھرا دے ٻنے ٹھوکی بیٹھا ہووے۔ ایݙو حسینی بݨا بیٹھا ہووے، حسین دے ناں دے اتے دھاڑ پٹا کے جوان کوں ݙیکھ کے ہنجو وہا وہا جوان اکھیں رتی کیتی بیٹھے کربلا دے واقعے کوں سݨ کے، اوݙو بھیݨ دی مݙی پیتی بیٹھے۔ ایݙو حسین کوں راضی کیتی بیٹھے، اوݙو شادی دے اتے کنجری نچائی بیٹھے۔ یعنی کہ ہی سمجھ گھن، ݙو ہتھ جو ہن، ہک ہتھ حسین دے ہتھ وچ ݙتی بیٹھے، ٻیا ہتھ یزید دے ہتھ وچ ݙتی بیٹھے۔ کیونکہ پردے کرنا، شرم و حیا کرنا، اے حسینیت ہے۔ اپݨے در دے اتے کنجریاں نچاوݨا، اے یزیدیت ہے۔ حسین کوں راضی کریندا بیٹھا ہے، یزید کوں راضی کریندا بیٹھا ہے۔ منافقت چھوڑ ݙے، یا ہیں در تے ول آ یا اوݙے ول کھڑ۔ ہاں، سبحان اللہ، بے شک، بے شک، صحیح، بے شک۔ سمجھ آئی کہ نہیں؟ حسینی بݨنے دے بعد عمل دے نال حسینی بݨ کے ݙکھا۔ ݙساوے یار حسین بوچھݨ دھیاں دے کڄݨ آیا ہا یا لہاوݨ آیا ہا؟ اگر نبی دا نواسا کربلا دا سفر کیتا ہیں واسطے ہاسی تاکہ دھیاں دے بوچھݨ قائم راہون، عزتاں وسدیاں راہون، پردہ حیا، شرم، اخلاق، تمیز، ادب، احترام، اخلاق حسنہ، قرآن دی تعلیم، دین دی تعلیم، نبی دی شریعت دی تعلیم میݙے نانے دی امت تک پہنچدی راہوے۔ اساں تئیں نواسے رسول دے قربانی دی کتنی قدر کیتی ہے۔ جیڑھے قرآن کوں بچاوݨ واسطے جوان اپݨے لال ݙتی ڳئے، وݙے ہی ݙتی ڳئے، چھوٹے ہی ݙتی ڳئے، تیکوں قرآن چا کے پڑھݨ the time کونی، توں کیڑھی شے دا حسینی ہے ݙسا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ نہیں سمجھ آئی تیکوں میرا؟ سبحان اللہ، ماشاءاللہ۔ بندہ وجود تے کنٹرول نہ کر سڳے، جتھاں نکلے، نہ اکھ دے اتے کنٹرول ہے، نہ زبان تے کنٹرول ہے، نہ اپݨے وجود دے اتے کنٹرول ہے۔ ہتھ چیندا ہے تاں ٻنے پٹیندا ہے۔ قبضے کریندا، کر گھن قبضے، مرنا تاں ہے تیں۔ جتنیاں زمیناں تے قبضے تھیندے نی کر گھن۔ ٹٻیاں تے قبضے کر، زمیناں تے کر، بھراواں تے قبضے کر، سوتراں دے کر، علاقے داراں دے کر، رشتہ داراں دے کر، ہمسایاں دے کر۔ ہک چیز ذہن وچ رکھ کے قبضے کریں، جیڑھی زمین حرام دی قبضے کر کے اپݨے ہتھ وچ رکھی بیٹھے نا، مر کے آوݨا ہیندے چ ہی۔ ہاں۔ ہک چیز یاد رکھیں، مرنا ہیوی پھٹے، اے پھٹا ہی بھئی، پھٹے دے اتے آوݨا ہی، تیݙا چولا پرلے چیر کے لہیسن، کاٹن دا ہے تے بھاویں لٹھے دا ہے، بھاویں سردار ہیں، بھاویں خان ہیں، بھاویں امیر ہیں، بھاویں علاقے دا چوہدری ہیں، مہر ہیں، ملک ہیں، حضرت صاحب ہیں، قاری صاحب ہیں، مفتی صاحب ہیں، پیر صاحب ہیں، جتنے مرضی سٹیٹس ہن پئے، یکیاں آوݨا پھٹے دے اتے، حساب خدا ساریاں دا گھنسی۔ سبحان اللہ۔ سمجھ آئی کہ نہیں ڳالھ؟ ہیں واسطے اے جیڑھا اپݨے نظریات نہیں نا، نظریات کوں ٹھیک کر گھنو اور اپݨے وجود دے اتے کنٹرول کرو۔ بندہ مومن مسلمان او ہے جیندا اپݨے وجود تے کنٹرول ہے۔ نبی سائیں نے ارشاد فرمایا، مسلم دی حدیث ہے، لیس الشدید بالصرعہ، انما الشدید الذی یملک نفسہ عند الغضب۔ حضور نے فرمایا، جوان دلیر ہوں جوان کوں نہ سمجھیں جیڑھا کہیں نال تھوڑی جئی ڳالھ تھیوے، جوان جھلیجے کتھائیں نہ، چوا گھنساں، پٹوا گھنساں، مروا گھنساں، ݙیکھ گھنساں میں تیکوں، توں ٻنے توں ٹپیں، تیݙے لتاں بھریساں۔ نبی سائیں فرمایا، ایجھیاں ڳالھیں جیڑھا کرے، پٹیجے، چویجے، مندے کڈھے، بد زبانی کرے، بندے کوں جھلی ودے ہوون، جھلیجے کتھے نہ، میں وݙا شیر جوان ہاں، میں ہݨ انہاں دیاں نسلاں چوا گھنساں۔ نبی سئیں فرمائے ایکوں دلیر نہ سمجھیں، اے نامراد بزدل ہے، شیطان دے آکھے لڳا کھڑے۔ یا رسول اللہ، دلیر کون ہے؟ فرمایا، انما الشدید الذی یملک نفسہ عند الغضب۔ فرمایا، دلیر جوان اونکوں سمجھیں، بھرا نال، سوتر، ملیر، مسیر، پھپھیر، رشتہ داراں نال، کہیں نال، ہمسایاں دے نال جھیڑا جھٹا معاملہ تھی ڳئے، اینکوں جھلݨ دی لوڑ نہ پوے، زبان کوں جوان آپ جھلے، وجود اپݨے کوں آپ جھلے۔ سمجھ گھنے جوان دلیر ہی ہے، محمد دے در دا فقیر ہی ہے۔ ہاں، سبحان اللہ سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ سئیں، سبحان اللہ۔ ݙساؤ کتنے دلیر ہن پئے علاقے؟ کیوں آخر اتنا کوئی تھیندا پئے؟ بربادیاں کیوں تھیندیاں پئین؟ آخر اڄ مسلمان دے علاقے دے اندر 5 سال دی، 7 سال دی، 8 سال دی، 10، 12 سال دی ٻچی دی عزت محفوظ کائنی۔ اے درندے کئیں پیدا کیتے ہن؟ تیں کیا سمجھا پئے معاملہ کلھا سرگودھے تک کھڑا رہسی؟ تیں سمجھا ڳالھ لاہور تک کھڑی رہسی یا اسلام آباد تک کھڑی رہسی؟ اے جیڑھی درندگی والا ماحول آندا پئے، چھوٹے ٻچیاں نال، ٻچیاں نال زیادتی والا جیڑھا معاملہ آندا پئے، اے درندے ہکے ݙیہاڑے پیدا نہیں تھئے، اے پیو ماء دے ہتھاں دی کمت ہے۔ جیڑھے درندے نہ ٻچیاں کوں چھڑیندے، نہ ٻچیاں کوں چھڑیندے، بھاویں ہووے مولوی، بھاویں ہووے دنیا دار۔ میں تاں ہر خطاب وچ آہدا رہنداں، ادارے والے کوں میں گزارش کریساں، جتنے بھی سارے سکیورٹی ادارے ہن، میں ہتھ جوڑ کے آکھساں، جیندا جرم ثابت تھی ونڄے، ہووے جرم، منصوبہ بندی نہ ہووے، ایندے خلاف کوئی سازش نہ ہووے، جرم ثابت تھی ونڄے، اینکوں نیفے اچ گولیاں نہ مارو، اینکوں علاقے اچ چوک دے اتے ٹنگو بیٹھ اچ، تاکہ ٻنہاں کوں پتہ لڳے، جیڑھا نبی دی شریعت کوں کنڈ کریسی، سزا ایویں ملسی اوں۔ لکا لکا کے گولیاں نہ مارو، نبی دے دین، آؤ اٹھاؤ قرآن مجید، قرآن مجید دا 19 سپارہ، اور 19 سپارے دے اندر سورت، بلکہ 18واں سپارہ، سورت النور، اور سورت النور دی آیت نمبر 2، 3، 4، 5، انہاں دے اتے عمل تاں کر ݙکھاؤ۔ اللہ دے پاک قرآن دا سپارہ 18واں، 18ویں سپارے دی سورت النور، غالباً ݙوجھے پا اچ کھڑی دی، اڳوں ݙوجھا پا، تریجھا پا شروع تھیندا پئے، ݙوجھے پا دے آخری ݙو ترے رکوع ہن پئے۔ آیت نمبر 2، 3، 4، ایندے تے عمل کرو۔ رب دا قرآن آہدے، ولیشہد عذابہما طائفۃ من المؤمنین۔ رب دا قرآن آہدے، زانی زنا کرے، بدکاری کرے، ٻچیاں نال یا ٻچیاں نال، وݙیاں نال یا چھوٹیاں نال، جیڑھے ویلے زنا ثابت تھی ونڄے کہ ایں بدکاری کیتی ہے، نبی دا دین آہدے، ایکوں لکا کے نہ مارو۔ ولیشہد عذابہما طائفۃ من المؤمنین۔ اینکوں جیڑھی سزا ݙیوݨی ہے نا، مومناں دے گروہ کوں کٹھا کرو، پورے علاقے دے لوگ کٹھے کرو، اینکوں سارے دے سامݨے چوک دے اتے ٹنگ کے سزا ݙیو، تاکہ ٻنہاں دیاں اکھیں کھلن۔ جیڑھا نبی دی شریعت نال غداری کریسی، دین اونکوں ایویں ٹنگیسی۔ ڳالھ سمجھ آئی یا کائنی؟ سبحان اللہ۔ ہیں واسطے عزتاں لٹیندیاں پئن، کون انہاں عزتاں کوں بچیسی؟ سارے تاں ڳئے چپ کر، مولوی چپ کر ڳئے، پیر وی چپ کر ڳئے، سیاستدان وی چپ کر ڳئے، علاقے دا خان وی چپ کر ڳئے، علاقے دا ماہر وی چپ کر ڳئے۔ یکے تاں ہیں گنگے ݙاند، اگر سارے چپ کر ڳیوسے، اے جیڑھا کم سرگودھے توں شروع تھیا ہے، اے سارے گھر تک آسی۔ اگر دھیاں دیاں عزتاں بچاوݨیاں ہن، ہݨ ٻولݨا ہی پوسی، عملی میدان اچ نکلݨا پوسی، نبی دے دین دی حفاظت ہی کرݨی پوسی۔ سبحان اللہ سئیں، ماشاءاللہ، سبحان اللہ۔ سمجھ آئی یا کائنی؟ سبحان اللہ۔ ہیں واسطے سارے بݨ ڳن گنگے ݙاند، کوئی ڳالھ کھل کھول کے کریندا کائنی۔ ݙساؤ یار، آخر اتنے جو معاملات تھئن، علماء کیوں نہیں ٻولیندے؟ 11 سال دی ٻچی کوں اجتماعی زیادتی دے بعد کوہ کے سٹ ݙتا ڳئے، علماء کیوں نہیں ٻولے؟ اے حالے کن تے ہتھ رکھ کے لوگوں کوں کیا سݨیندے کھڑے؟ کیڑھا وقت آسی جݙاں نبی دا دین سݨیسن؟ قوم رل ڳئی ہے، قوم کول بچا کیا ہے؟ قوم دے چھوٹے چھوٹے بیٹے محفوظ کونی، چھوٹیاں چھوٹیاں بیٹیاں محفوظ کونی، عزتاں قوم دیاں محفوظ کائنی، گھر دے اندر ٻیٹھی ہوئی بیٹی محفوظ نہیں۔ اڄ اتنا نہیں کر سڳدے، میں اپݨے 10، 12 سال دے ٻال کوں 100 روپے ݙے کے بھیجاں دکان تے ونڄ چینی گھن آ۔ میݙا 12 سال دا ٻچہ محفوظ کائنی۔ حضرت صاحب، کون ہوسی جیڑھا دین دیاں ڳالھیں کھول کے کریسی اور ایں قوم کوں ݙسیسی، اپݨے ٻالاں کوں آپ سنبھالو، وگرنہ وݙے تھی کے اونویں درندے بݨسن جیویں درندے سݨدے ٻیٹھے ہو۔ اڄ بیٹا بے غیرتی کر کے آندے، بے حیائی کر کے آندے، زنا کر کے آندے، بدکاری کر کے آندے، پیو کول خبر پہنچ تے کوئی مسئلہ نہیں، جوانی ایویں تھیندا رہ ویندے۔ اڄ ہک عزت لٹ کے تیں کہ جوانی تھیندا رہ ویندے، کوئی مسئلہ کائنی۔ تیں کتنی گرفت کیتی ݙسا اپݨی اولاد دے اتے؟ پیو دی شان تاں سارے سݨیندن، پیو دا شان ہی سݨاؤ، نال پیو دیاں ذمہ داریاں ہی ݙساؤ۔ اے جو اکھیں نوٹ کے ٻہہ ڳئے، اولاد کوں سنبھلیسی کون؟ جیڑھا مولوی آہدا ودے سئیں پیو دے جناب والا ماء دے قدماں دے اندر جنت ہے، پیو دا چہرہ ݙیکھݨ حج عمرے دا ثواب ہے۔ میں کہ بس کرو، سارے احکامات تساں اولاداں کوں سݨائن، پیو دی اتنی شان ہے، ماء دی اتنی شان ہے، بس کرو۔ ہݨ پیو ماء دی شان بیان تھی ڳئی ہے، ہݨ پیو ماء کوں ݙساؤ تساں اپݨی اولاد واسطے کیا کرݨا ہے؟ ہاں، حق ہے سئیں، حق ہے سئیں، بے شک سئیں۔ تصویر دا ہکو رخ پیش کر کر کے تساں بربادی کر ݙتی ہے۔ اڄ پیو کوں پتہ کائنی میں پتر دا کیویں خیال کرݨا ہے، پیو کوں پتہ کائنی میں بیٹی دا کیویں خیال کرݨا ہے۔ پیو جیندا ٻیٹھا ہے، بیٹی ٹک ٹاک دے اتے نچدی کھڑی ہے، تیں پیو کوں سمجھائی ہے شریعت؟ پیو دے جیندے بیٹا کئی عزتاں برباد کیتی ودا، پیو کوں پتہ ہے۔ پیو دے جیندے پتر کئیاں دے موٹر سائیکل چھکی کھڑا ہے، ایکوں پتہ ہے۔ ݙساؤ یار، قل خوانی دے اتے ساݙے موٹر سائیکل محفوظ کائنی، جنازیاں دے اتے ساݙے موٹر سائیکل محفوظ کائنی، کولر دے اتے لڳی ہوئی ٹوٹی اور گلاس محفوظ کائنی، مسجد دے اندر رکھی ہوئی بیٹری محفوظ کائنی، مسجد دے اندر رکھا ہویا یو پی ایس محفوظ کائنی، مسجد دے اندر لڳی ہوئی ٹوٹی محفوظ کائنی، مسجد دی لیٹرین دے لوٹے کوں زنجیراں مار کے ٻدھ کے رکھݨا پوندا ہے۔ ݙساؤ یار، اے کیندا علاقہ ہے پیا؟ انہاں کوں دین کون ݙسیسی؟ حالات کیا بݨ چکے ہن، مسلمان ظالم تھی ڳئے، علماء سدھی ڳالھ نہیں کریندے۔ مسلمان بربادی لائی آندے اولاد کوں، اور علماء سدھی ڳالھ کیوں نہیں کریندے؟ کیوں نہیں سمجھیندے دین؟ فقط ݙردن، ساݙے پروگرام نہ لڳسن، ساکوں ویلا نہ ملسن۔ استاد صاحب، ہے میں کہنا، فقط ہیں شے توں ݙردن۔ صادق رضا فیضی ہیں شے توں نہیں ݙردا۔ زندگی بھر واسطے کرے نہ سݙو، جݙݨ سݙیسو کھول کے سوہݨے محمد دا دین سݨیسو۔ ہاں، سبحان اللہ سئیں، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ راضی تھیوو بھاویں ناراض تھیوو، ساݙے کول ایہو لنگر ہی وے۔ امت برباد تھی ڳئی ہے، بس کرو ہݨ کن تے ہتھ رکھݨ دی۔ ہݨ انہاں کوں سوہݨے دا دین سکھاؤ، انہاں کوں شریعت سکھاؤ، والدین کوں ݙساؤ تساں اولاد کوں کیویں سنبھالݨا ہے۔ اولاد بے شرم تھی ڳئی ہے، اولاد بے حیا تھی ڳئی ہے۔ بابے کوں پتہ ہے پتر ادھی رات تک کتھاں ہا؟ ٹک ٹاک they اتے، فیس بک دے اتے، کروم براؤزر دے اتے، اوپیرا منی دے اتے، یو سی براؤزر دے اتے ٻچے the search history کیا ہے؟ کݙے پیو چا کے ݙٹھا ہے؟ ساری رات پتر موبائل اچ کیا ݙیہدا ہے؟ اڄ نوجواناں دے موبائل چیک کر کے ݙیکھو، اسی قل خوانی دے اندر ٻیٹھے ہو، جتنے ٹچ موبائل والے ہن پئے، انہاں سارے دے موبائل چاؤ، ݙیکھو، چیک کرو، اوپیرا منی دے اتے انہاں کیا سرچ کیتا ہے، یو سی براؤزر دے اتے انہاں کیا سرچ کیتا ہے، کروم براؤزر دے اتے انہاں دی سرچنگ کیا ہے، ٹک ٹاک they اتے انہاں the fan following کیا ہے، فیس بک دے اتے کیڑھے کیڑھے پیج کوں انہاں لائک کیتا ہوئے، اور فیس بک دے اتے کیڑھیاں کیڑھیاں ویڈیو انہاں واچ کیتیاں ہوئیاں ہن، یوٹیوب دے اتے انہاں the watch list کیا ہے، سارا کجھ سرچ کرو۔ پورے مجمع دے اندر میں گارنٹی نال آہدا ٻیٹھاں، اگر 1000 بندے دا موبائل چیک کریسو، 998 بندہ حرام کاری تے بدکاری ݙیہدا ودا ہوسی۔ ہاں۔ کون سنبھلیسی قوم؟ نسل بے حیا تھیندی ویندی ہے، بے غیرت تھیندی ویندی ہے، بے حس تھیندی ویندی ہے۔ شرم حیا ایندے اچ ہے ہی نہ، تے اندر ہے کونا۔ نوجوان ہن پئے، کوئی کالجاں دے اڳوں منہ چا کے کھڑا ہے، کوئی یونیورسٹیاں دے اڳوں منہ چا کے کھڑا ہے، سکولاں دے اڳوں منہ چا کے کھڑا ہے، کوئی بدبخت ایہو جہے ہن پئے، مارکیٹ اچ پھردن سارا سارا ݙینہہ۔ کیا کرݨ ڳئے ہاسے؟ چھوہریں ݙیکھݨ ڳئے ہاسے۔ ٻڈھ کے نہیں مردے توں بے غیرتو۔ تیں کہیں دی عزت تکین تیری پیسی؟ کون سنبھلیسی نسل کوں؟ عالم وی چپ کر ڳئے، مولوی چپ کر ڳئے، پیر وی چپ کر ڳئے، شیخ الحدیث وی چپ کر ڳئے۔ بابے کوئی ٹائم کونی، او سارا ݙینہہ اپݨے کم تے ودا ہے۔ اماں کوئی ٹائم کونی، او مال دی کریندی ودی ہے۔ ابا جیڑھا ٹائم فری ملدا ہے، او موبائل تے ٻیٹھا دیا۔ نہ ابے کول ٹائم ہے، نہ اماں کول ٹائم ہے، نہ رشتہ داراں کول ٹائم ہے، نہ مولوی سدھی آہدا ہے، نہ پیر سدھی آہدا ہے، نہ شیخ الحدیث سدھی آہدا ہے۔ سارے بݨ ڳئے گنگے ݙاند، تاں تے درندے پیدا تھیندے پئن۔ تربیت کرو اپݨے گھر دے اندر، شریعت مصطفیٰ دا جھاڑو ݙیو۔ اپݨے ٻچیاں کوں سنبھالو، انہاں کوں شرم سکھاؤ، حیا سکھاؤ، ادب سکھاؤ۔ اگر تہاکوں اے نہیں سمجھ آندا، قرآن مجید چاویں گھر دے اندر 21 سپارہ، سورۃ لقمان دے ݙوجھے رکوع یکے کوں پڑھیں اڄ ترجمے نال، اللہ دے قرآن ساکوں کیویں سکھائے کہ اپݨی اولاد دی تربیت کیویں کرݨی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیں قرآن پڑھا کائنی، تیں قرآن سمجھا کائنی، ٹائم ہی کونی۔ جیڑھا تلاوت نہیں کریندا، زیارت نہیں کریندا، او قرآن کنے ہدایت گھنسی؟ قرآن اوں ویلے یاد ہے جیلے ابا مردا نہ ہا، سورہ یاسین پڑھو، سݙو مولویاں کوں سورہ یاسین پڑھاؤ۔ قرآن 10 محرم آلے ݙینہہ بھائی میں گھنٹہ کھن یاد ہے، ڳئے ہیں قبرستان فرضی طور تے، میں ادھا گھنٹہ مولوی صاحب ہی ڳئے، میں آکھیا اڄ ختم دے ݙینہہ چساں چیسوں۔ حضرت صاحب وی ختم دا سوچ کے ڳیا، میں آکھیا چساں چیسوں۔ مولوی بھڑ ڳئے، 7-8 والے قبرستان پہ، پچھلے 2-3 سال پہلے دی ڳالھ ہے، مولوی بھڑ ڳئے، میں آکھیا قبر میݙی ہے، توں کیوں ختم پڑھݨا پڑے؟ اتھاں ݙاڑھی کول پکڑ کے چھکے، جݙݨ مولوی چھتے تھی ڳئے، ٻیا کہیں کوں سنبھالوں ݙسو۔ استاد صاحب بھڑے نہ توں 2 سال پہلے۔ ختم دے ٻاہروں بھڑ پئن قبرستان، ختم دے ٻاہروں ݙاڑھیاں پئے ڳئن، حضرت صاحب ݙاڑھیاں پئے ڳئن، بندے ݙکھائیساں۔ ختماں دے ٻاہروں بھڑدے پئن، قل خوانی دے اتے اڳوں ختماں دے ٻاہروں بھڑدن۔ جݙݨ مولویاں دا اے حال تھی ڳئے، ݙساؤ ٻیا کہیں کوں سدھا کروں؟ سدھا تاں کرݨا ہئی نا، اے آپ ٻئے پاسے لڳے ڳئن۔ أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون۔ سݨو رب دا قرآن، فرمایا، او مولویو پیرو، کیڑھے پاسے لڳے ڳئے ہو؟ أتأمرون الناس بالبر، اے لوکاں کوں آ کے سٹیجاں دے اتے دین سکھیندے ہو، وتنسون أنفسكم، اپݨا پتہ ہی کونی تہاݙے اپݨے کردار کیجھے۔ پہلے مولوی کوں سدھا تھیوݨا پوسی۔ مولوی غیرت مند ہووے، شرم و حیا والا ہووے، اپݨا کردار سوہݨا ہووے۔ مولوی 24 گھنٹے آپ زانیاں دے کٹھے، شرابیاں دے کٹھے ٻاہوے، ݙوجھیاں کوں دین کیویں سکھیسی؟ مولویاں دیاں یاریاں اپݨیاں گندیاں ہوون، سود خوراں دے کٹھے انہاں دا اٹھݨ ٻہݨ ہووے۔ مولوی آپ چٹی دلال اچ نال رلا کھڑا ہووے، گواہ بݨ کے عدالت چڑھا کھڑا ہووے۔ اوئے ݙسو یار، اے نبی سوہݨے دی سنت ہے، اے نبی سوہݨے دی سنت ہے، اے نبی سوہݨے دی سنت ہے۔ دل دے اندر قرآن و حدیث ہے، علم دا نور ہے۔ ہک بندے 3 سال لائن قرآن دا حافظ بݨائے، 5 سال لائے سی، 8 سال لائے سی، درس نظامی کیتا سی، 3 سال لائے سی مفتی بݨائے۔ اوئے 15 سال زندگی دے لا کے حالے ایندا کردار سدھا نہیں تھیا۔ اگر 15 سال مدرسے رہ کے اے بندے دا پتر نہیں بݨا، ݙساؤ ڄٹاں کوں کیا آکھوں اساں؟ ہاں۔ اے استاد صاحب گواہ ٻیٹھن، میں انہاں دے ادارے پڑھیندا، انہاں دی وجہ توں ساری عزت ہے، قبلہ مفتی صاحب دی وجہ توں۔ میں تاں اللہ دی قسم ہے طلباء کوں اتنا پڑھیندا کائنی، حالانکہ میں پہلے سال توں رکھ کے دورہ حدیث تک یکیاں کتاباں پڑھیندا اللہ دی کرم نوازی نال، لیکن میں پڑھیندا اتنا کائنی جتنا سمجھیندا۔ میں نے کہا، او پترو ڳالھ سݨو، علم دی کمی رہ ڳئی زندگی دے اندر دور تھی سڳدی ہے، اگر تہاݙی اکھ غلط اٹھی پئی ساری زندگی واسطے اے نہ ختم تھیسی۔ بچیاں دا ذہن بݨائے، اکھ غلط استعمال نہیں کرݨی، زبان غلط استعمال نہیں کرݨی۔ میں شورٹی نال آہدا ٻیٹھاں، ساݙے ادارے دے اندر آ کے ایویں کری چیک کرݨ واسطے آوے، چھوٹا بچہ ہوسی وݙے کوں بھئی جان سݙیسی، وݙا بچہ ہوسی چھوٹے کوں بھئی جان سݙیسی۔ محنت کرݨی پوندی ہے تاں ایجھیاں سوہݨیاں نسلاں تیار تھیندیاں۔ ایویں نہیں تھیندا۔ ایں واسطے فرمایا، أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون۔ فرمایا، سب کنے دنیا جہان دا وݙا بے عقل او ہے جیڑھا ݙوجھیاں کوں دین سکھاوے، آپ شریعت دے نیڑے نہ ونڄے۔ جݙݨ مولوی صاحب کوں وی عشاء نصیب نہیں تھئی، حضرت صاحب کوں وی عشاء نصیب نہیں تھئی، سویر دی نماز مولوی صاحب کوں نصیب نہیں تھئی، ظہر دی نماز حضرت صاحب کوں نصیب نہیں تھئی۔ اور اے تاں میں ݙساں تاں جتنا ڄٹ بھرا آئے ٻیٹھے وے، ساݙی نماز خطرے تے، تہاݙی پکی قبول ہے۔ جی میں آکھ ݙینداں، ساݙی نماز اڄݨ خطرے چ ہے، کیونکہ جتھاں میں ویندا نماز پڑھاوݨ واسطے، میݙے ذہن تنخواہ دا تصور ہے۔ جتھاں میں ویندا نماز پڑھاوݨ واسطے، ذہن اچ اے مہینے دے بعد ہی نا، میکوں 10,000، 12,000 تھوڑے یا زیادہ مولوی رڄدے نہیں، جتنے ݙیو، انہاں میکوں ݙیوݨے۔ اے ذہن تصور ہے پیا۔ مطلب ہے کہ جیڑھے میں پڑھݨ ویساں، پیسے دا ذہن تصور آسی۔ تہاکوں تاں کشے کائنی ملدی۔ تساں تاں ایویں آݨ پڑھدے ہو نا، میݙی خطرے چ ہے، تیݙی خطرے چ کونی۔ ہیں واسطے توں پہلی صف وچ آ کے ٻیٹھا کر جو تیݙی نماز خدا دی بارگاہ چ قبول ہی قبول۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ تمہارا کتھوں چلے ہاسے، او صفر دے مہینے توں ڳالھ شروع کیتی ہاسے۔